بسم الله الرحمن الرحیم. بنداد کن الله پاکین ناما که باز مهربان و زبرین رحم کنو کیه. الف لام را تلك آیات الكتاب المبین. الف لام را یه روشنایی کتاب آیاتند. إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. ما یہ قرآن میں عربی زبانا پشمه زاندکاریا یہ راورتگ. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن. ما گون تو باز شرین قصه بیان کنی فیه حاطرا که ما تینی مگا یہ قرآن رہ داتگ. مراد حضرت محمد صلی اللہ علیہ وسلم. وَإِن كُنْتَ من قبله لمن الغافلين. و البته اشیا پیسر بیتگی تو تا نزاندکاران. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين. وحدی که گوشت حضرت یوسفا گوتی پتا او منی پت من 11 استار و روچ و ماه موابا دیتگند که منا سجده کنگایند. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا. گوشت حضرت یعقوبا حضرت یوسف علیه السلام واجهین پتا او منی چک وتی وابا وتی براتانی دیما مگوش بیان مکن آفتو کجا نه کجا یک پندلی سازند. ان الشیطان للانسان عدو مبین. بیشک شیطان انسان گیشین تگین دشمنی. وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما أتمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم. وهمي رنگا گتين كان ترى تي رب و سوجدن ترا وابانی در بردا و تی نعمتان تی سرا و یعقوب لوگ مردمانی سرا سرجم کند. چوشک چه دو پیسر تی پتو پیروک حضرت ابراهیم و حضرت اسحاق سرا سرجمی کتگند. بیشک تی رب ان ربک علیم حکیم. بیشک تی رب زاندکار تو حکمتانی واجهند. لقد كان في يوسف وإخوته آيات للسائلين. بیشک حضرت یوسف و آی براتانی قصه تها فجوز کنوکان نشانی هستند. اذ قالوا ليوسف وأخوه أحب إلى أبينا منا ونحن إذ قالوا ليوسف وأخوه أحب إلى أبينا منا ونحن عصبة إن أبانا لفي ضلال مبين. وحدی که گوشت آیا علما یوسف و آی برات می پتا دوسترن چه مارا همیدگه حضرت یوسف علیه السلام براتان گوشت براتو هم بزان که وحدی که گوشت آیا علما یوسف و آی برات بزان بنیامین می پتا دوسترن چه مارا چانگو ما تکین زورمندی ما یدگه برات یا تک و گروهی زورمندی که درو کارا ما کنه پسانی چارینگ می سرن یدگه توشگی جنگ و آرگ می سرن و می پتا حضرت یوسف و آی برات دوسترن چه مارا ادا آیا حسد آتک شیطانا حسد دو کینگ و وسوسه دور داد آیانی دلانی تها. ان ابانا لفی ضلال مبین. بیشک می پت گیشتگی ردی تهایند گمراهی تهایند نعوذ بالله آیانگو. حضرت یعقوب آدگاه مزنین چوکان اقتلوا یوسف او اطرحوه ارضا یخلو لكم وجه ابیکم وتكونوا من بعده قوما صالحین. بکشت یوسفا یا دوری بدهید مدگه ملکیا دان که پته دلگوش
تیوکا پس شما ببید و رنچ آیا ببید نیکی مردم. قال قائل منهم لا تقتلوا يوسف وألقوه في قيابة الجب يلتقطه بعض السيارة إن كنتم فاعلين. گوشت چمایان یک گوشو کیا مکشت یوسفا و دوری بدهید مکورچاتیا دان که بچین تو ببارتی کجام یک مسافری یک کاروانی اگه شما کنوکت گوره یک کارا بکنید مکشیتی یک کورچاتی دور بدهید. قالوا يا أبانا ما لك لا تأمنا على يوسف وإنا له لناصحون. گوشتش او می پیت چه خبریه که تو پا یوسفیگی می سرا بروسای نکنه؟ ما و آیی حیرواهی ما آیی حیر لوٹیں. ارسله معنا قدا يرتع ويلعب وإنا له لحافظون. باندر راهی بده گو ما دبوارت و لیب بکند و ما آیه نگهبانه. قال إني ليحزنني أن تذهبوا به وأخاف أن يأكله الذئب وأنتم عنه غافلون. گوشتی من چه اشیا گمیگ با که شما آیا ببرید و ترسان چه اشیا که آیا گرکی بوارد و شما آیا بشمشید. قالوا لئن أكله الذئب ونحن عصبة إنا إذا لخاسرون. آیان گوشت اگه گرکا وارد و ما یک تکین زورمندی ما آوهدا علما چه تاما چسکنوکان بین. فلما ذهبوا به وأجمعوا أن يجعلوه في قيابة الجب. نوهدی که برتش شتند او یک پت بیتند گو یک و دیگر شور و مشورهش گو که آیا دور بدهیم کورچاتیا. و اوحینا الیه لتنبئنهم بامرهم هذا وهم لا یشعرون. گوڑا ما وحی راه داد حضرت یوسف نیمگا علما تو آیان گوشه گون آیانی هما کارپدان و آترا پجاه نیارند. و جاءوا اباهم عشاء یبکون. و آت کن سر شپا و تیپت گورا گریوانا همید گبرات سر شپا و تیپت گورا روچا نیاد کن در روچ درد شپش کتو لوگا پت گورا آت کن. حضرت یعقوب علیه السلام گورا آت کن گریوانا آت کن که ما وتی بیمیاری یا گریتش که ما یعنی بیمیاری مردمه. چانگو حضرت یوسف علیه السلامش چاہتا دور داتگد. قالوا يا أبانا إنا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب. گوشتش او می پیت ما دزگرد بیتیم وتی درک دورانی تها او یلو داتگد یوسف وتی اردانی گورا آوارد گرکا. وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين. و تو می گپا باور نکنه اگه توری ما ستر راست بگوشیم. و جاءوا على قمیصه بدم کذب. او ارتش آیه پشک پا دروگ هونی نش کتگد. حضرت یوسف علیه السلام پشکش پا دروگ هونی کتگد. قال بل سولت لكم انفسكم امرا. گوشت آیا اینم بلکه شما سازتک مدلا یک گپی. فصبر جمیل. صبر کنک شرط کریں. والله المستعان على ما تصفون. او یہ وقت چه اللہ مدد لوٹاں پہ ہمی گپا کہ شما بیان کنگایت. وجاءت سیارة فارسلوا واردهم فادلا دلوه. و آت یک کاروانی نے آیا وتی ہما آپی رہ دا ہما ڈولش رہ دا گوڑا آیا یر داد وتی ڈول
قال يا بشرى هذا غلام گوشتی چونی وشی هبری یو یک چوکی یک مردین چوکی یک بچه کی نعوذ بالله حضرت یوسف علیه السلام وحدی که هما آپی تها بزن هما دوله تها هورد هن چشش گوشت و اصروه ببضاعه آیا بهای مالی لیکتش گوشتش یه بهای مالی ما بریم بها کنیم بازین زری ما را رسید والله علیم بما یعملون و چیرش داد و اصروه ببضاعه آیا بهای مالی لیکتش و چیرش داد والله علیم بما یعملون و الله شر زانتگد هرچی که کنگایتند و شروه بثمن بخس دراهم معدوده و بهایش کد کم نهریا پلهتی درهم بدلا کم مکی معدود درهمی بدلا بهایش کد پیا کم مکی نهری أعوذ بالله من الشيطان الرجيم وشروه بثمن بخس دراهم معدوده و بهایش کد حضرت یوسف علیه السلام کم نهریا پلهتی درهم بدلا و کانو فیه من الزاهدین و چه آیا بیزاری گتند وقال الذي اشتراه من مصر لامرأته أكرمي مثواه وعسى أن ينفعنا أو نتخذه ولدا گوشت همایا که زورتی همایا که حضرت یوسفی زورت فبها من مصر گوشتی آیا گوتی جنین گوشت اشی عزتا بکن بلکه می کارا بیایت یا وتی چوکی بکنی چو بی اولادتا وكذلك مكنا ليوسف في الارض همین رنگا ما جهداد حضرت یوسف مهما ملکا ولنعلمه من تعویل الاحادیث و سوج داد ما آیا وابانی در برد وابانی تعبیر کنگ ما حضرت یوسف سوج داد والله غالب على امره ولكن اكثر الناس لا يعلمون و الله به ابتکارات چه درستان گیشند و بلکه این گیشتری مردم نزانند ولما بلغ اشده آتیناه حکما و علما و وحدی که رسید به وتی ورنایا گوڑا ما آیا حکم و علم داد زانتین داد علم داد حکم داد وكذلك نجزي المحسنين وما نيكي مردما هنچو مزدين وراودته التي هو في بيتها عن نفسه وقلقت الأبواب وقالت هيت لك وهما جنيني كي لغايت لگیتی پا ریپینگا و ردیگا و دروازگی بند کتند و گوشتی دیر مکن قال معاذ الله إنه ربي أحسن مثواي آیا بزن حضرت یوسف گوشت ما الله باهوت با آمنی واجهند آیا منا پا عزت داشتگ إنه لا يفلح الظالمون بیشک ظالم پا مراد إنه لا يفلح الظالمون بیشک ظالم هجبر رستگار نبند فمراد نبند ففلاح رستگاری نرسند ولقد همت به و علما جنینا گو آیا بدی اراده کد و هم بها لولا ان رأى برهان ربه و آیا هم اگر مدیتی وتی رب دلیل كذلك لنصرف عنه السوء والفحشاء هنچوش کد دانک ما چه آیا بی حیایا برکینه انه من عبادنا المخلصین بیشک آچمه گیتینی بندیانت حضرت یوسف مرادند واستبق الباب وقدت قميصه من دبر وألف يا سيدها لدى الباب او دوینا زورتن درک په دروازه
او دوینا بزن حضرت یوسف و آ جنینا حضرت یوسف تچان آیت و آ جنینی هم پر رندایت دوینا درک زورتن دیم پر دروازه گا و در جنینا آیه پشت چه پشتا او و الف یا سیدها لد الباب و دوینا دی جنین مرد لوگ واجه دروازه گورا قالت ما جزاء من أراد بأهلك سوءا إلا أن يسجن أو عذاب أليم گوشتی نه این سزا هماییه که گونتی لوگ بانو کا بدین اراده بکند بلی یہ که بند کنک ببید یا طوری اونی که عذاب دیگ ببید قال هي راودتني عن نفسي وشهد شاهد من أهلها گوشت حضرت یوسفا همای جرنده وات ریپین تگو رد تگ منا پرام تگی منا و چما جنین لوگ مردم یک شاهدی داد گواهی داد إن كان قميصه قد من قبل فصدقت وهو من الكاذبين اگه آیه پشت دیمینی مگا درتگ گوڑا جنین راستن تو نعوذ بالله حضرت یوسف دروغ بندید وإن كان قميصه قد من دبر فكذبت وهو من الصادقين وگه آیه پشت بزن حضرت یوسف علیه السلام پشت چه پشتی نیمگا درتگ گوڑا جنین دروغ بندید تو حضرت یوسف راست گوشید فلما رأى قميصه قد من دبر قال إنه من كيدكن إن كيدكن عظيم نوهدی که دید عزیز مصر آیه پشک بزن حضرت یوسف پشک درتک چه پشتی نیمگا گوشتی شما جنینانی بزن همه جنینی لوگبانو که عزیز مصر گوشت که شما جنینانی یه یک پندلی یک مکر و حیله و پندلی این کیدکن عظیم بیشک شما پندل مزنند یوسف اعرض عن هذا یوسف بلی گپا جنین لوگواجه ها گوشت عزیز مصر گوشت یوسف اعرض عن هذا یوسف بلی گپا واستغفری لذنبک او توین جنین وتی گناه پهلیا بلوت انک کنت من الخاطئین پرچاک میاربار تی جرندند وقال نسوة في المدينة امرأة العزيز تراود فتاها عن نفسه وقوشت لهتي همي شهريين جنينا كعزيز مصر جنين الدل فوتي غلاما كانوا كنت تهمت الجد جنين توزانه شو مروتيين هبرا اگه هبری دروگی هم بی دب مدپی تو هبرا صدها نفر صحیح بید کل شهر مردم صحیح بند آوادی هنچو یه گپ ودا تهنایی بید تگد همه صحیح مردم صحیح گتن عزیز مصرت جنینتی حضرت یوسفت همی صحیح نتا بلا یه هبر دب مدب بی تو خلاصه همه ندیمه و همه مولد کسره بزن صحیح بیتن تو یه هبرش دب مدب کتو یه هبر پکش بی تو شنگ و تالان بی کلین بازارا جنین بزن عزیز مصر جنین همیدگه جنینان شگان جتو تهمتش بست وقال نسوة في المدينة امرأة العزيز تراود فتاها عن نفسه وقواج اللهتي هم شهريين جنينا هم صايقين جنينا كعزيز جنين الدل فبتي غلاما قنوكند قد شغفها حبا بشك غلام عشق آي دلا ما بيتاق غلام عشق محبت هم يدقى جنينان قواشت عزيز مصر جنين دلتها ما بيتاق تترتاق إنا لنراها في ضلال مبين وما يجندي مجيشتقين رديا قمراهيا فلما سمعت بمكرهن أرسلت إليهن وأعتدت لهن
وأعتدت لهن متكئا وآتت كل واحدة منهن سكينا وقالت اخرج عليهن. نوهدی که اشکت عزیز مصر جنین آیانی تجن و شگان راهی داد آیانی نیمگا یک نفری او گارین تی پا آیان یک دیوان و مجلسی پی میکد و آیانی هر یکی دستی داد یک کار چی او گوشتی درا همشانی دیما. حضرت یوسف علیه السلامی حکم دا همی وحدی که دیوانش گب تو دیوان تها آیانی هر یکی یک کار چی دستا داد که بزن هماوتی میویان و همه فواه که هاتن که ودا گیرن برند یک کار چی دستی داتا گتن آ جنینا برا عزیز مصر جنینا گوشت تا این حضرت یوسف همی وحدی درادن نابی دیوانا. فلما رأینه اکبرنه وقطعن ایدیهن. نوهدی که دیتش بزن حضرت یوسفش دی اشان جنینا یه دیوانگان حیران بیتن بهمنتند او برتن تجوتی دست و قطعن ایدیهن برتن تجوتی دست و قلن حاش لله ما هذا بشرا ان هذا الا ملک کریم. و گوشتش الله پاکند یه مردمی نهند یه یک بزرگی فرشته ملکی. قالت فذلكن الذي لمتنني فيه. گوشتی عزیز مصر جنینا گوشت همیشن که پا آیگی شما منا تجنی کتگو منو شگان جتگ ولقد راودته عن نفسه فاستعصم. و البت من جرنداگو آیا دل واحق ظاهر کتگت آیا میار نی گوشتی بزن حضرت یوسف میار پر نی من وقت میاری گون یہ قصه و کهانی تها من میاری گون من این جنین وقتی من نیت پوتی گناها. ولقد راودته عن نفسه فاستعصم. و البت من جرنده گو آیا دل واحق ظاهر کتگ ولئن لم يفعل ما آمره ليسجنن وليكون من الصاغرين. پدا آیا داشت و تا بزن حضرت یوسف و تا داشت اما جنین اگوه منی گپا مزیرید. پدا ایدا حضرت یوسفی تهدید کو پاترا پیدا جنینا لوگ بانو کو عزیز مصر گا گوشتی حضرت یوسف اگر منی گپا مزیرید لیسجنن ولیکون من الصاغرین. گوڑا علما جیل کنگ بیت بندی کنگ بیت تو بی عزت بیت نعوذ بالله. قال رب السجن احب الی مما یدعوننی الیه. گوشتی او منی رب حضرت یوسف گوشت علیه السلام فمنا جیلهانه و بندیگهانه شرطرین چه همه کارا که یه جنی منا آئی نیمگا توار جنگند. و الا تصرف عنی کیدهن اصب الیهن و اکن من الجاهلین. و اگر تو منا چه آیانی مکراو پندلا مترینه گوڑا من لیتا هم آیانی نیمگا او بیان من چه نزاندکاران و جاهلان. حضرت یوسف علیه السلام ایدا دیگه چاره ندید ایدا ترسیتی که بلکه یه جنین دیگه پندلی سازی تو دیگه مکر و حیله بکند چون مبید که من بازی برون چون مبید که من گناه داخل ببون. سبحان الله. پدا هن دست به دامن و تی ربابی و تی رب دربارت دعایی لوٹت که الله اگر تو منا چه آیانی مکرا مترینه گوڑا من لیتا هم آیانی نیمگا و من بیان چه جاهلان و نزاندکاران.
فاستجاب له ربه فصرف عنه كيدهن. فدا حضرت یوسف ربا آی دعا قبول کد، رند آیانی مکری دیر کد چه آیا. انه هو السمیع العلیم، پرچا که همه اسکنوک و زانوک. سبحان الله. صدق الله العظیم.